کرینداں کہ تساں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ پروگرام تھل ثقافتی جھوک دے نال حاضر خدمت ہاں۔ پی ایس ایل جݙݨ دا شروع تھئے سئیں، تاں میݙا دل نہیں آہدا کہ اساں تہاکوں ڈسٹرب کروں تے تساں اپݨا میچ چھوڑ کے ساݙے پروگرام وچ آؤ۔ آکھݨ دا مقصد ہے کہ میچ دے شوقین ہوندن اکثر نوجوان جیڑھے کہ ساݙے پروگرام لائیو ݙیہدے ہن، تاں میں نہ چاہندا کہ انہاں دا وقت میں ڈسٹرب کراں۔ تے بسم اللہ کریندے ہیں سئیں، پروگرام دا باقاعدہ کریندے ہیں آغاز۔ استاد جمشید ناشاد سئیں انہاں دی ہک انتہائی خوبصورت جئی نظم دے نال کہ جیڑھی کہ استاد صاحب انہاں دی پہچان بݨی ہے سرائیکی وسبے دے وچ، اتنی پیاری جئی نظم ہے کہ او ہے کہ سجھا وے سجھا، سوہݨا سچا سجھا، سوہݨی سوہݨی ڳالھ کر، سچا سچا حال ݙے۔ عمران حیدر لاشاری صاحب پروگرام وچ لنگھ ہن سئیں۔ اساں انہاں کوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ ڈاکٹر صاحب، تساں جلدی کلینک توں لڳے ڳئے وے، اساں تہاݙے کلینک تے حاضری لوا آئے ہیں سئیں، تے انشاءاللہ ول ملاقات تھیسی سئیں۔ سجھا وے سجھا، سوہݨا سچا سجھا، سچی سچی ڳالھ ݙس، سچا سچا حال ݙے۔ سچی سچی ڳالھ ݙس، سچا سچا حال ݙے۔ توں تاں ساریاں جھوکیں دا، ٻہوں پراݨے لوکیں دا، ٻہوں پراݨا واقف ہیں۔ لوکیں نال لوکیں دا پیار کیجھا ہوندا ہا، توں زمین دا سینگا ہیں، تیں زمانے ݙٹھے ہن۔ کیجھے کیجھے لوگ ہن، کیجھے کیجھے لوگ ہن، ہن، کیجھے کیجھے جام ہن، کیجھیاں کیجھیاں مستیاں ہن۔ اڳوں آہدے بادشاہ کیجھے ہن، شاہی قول کیجھے ہن۔ ول آہدے سئیں شاہی ونڈ کیجھی ہئی، بھر تول کیجھے ہن۔ کیجھیاں کیجھیاں قوماں ہن، کیجھے کیجھے میر کیجھے ہوندے ہن۔ ول انہاں میراں دے مشیر کیجھے ہوندے ہن۔ سجھا وے سجھا، سوہݨا سچا سجھا، سوہݨی سچی سچی ڳالھ کر، سچا سچا حال ݙے۔ اڳوں آہدے سئیں کہ ول انہاں میراں دے مشیر کیجھے ہوندے ہن، بے سہارے لوکاں دا، بے سہارے لوکاں دیاں آہیں کون سݨدا ہا، کنڈے کون کڈھدا ہا، پھل کون چݨدا ہا، ݙینہہ کیویں تھیندا ہا، رات کیویں تھیندی ہئی، رات بکھے لوکاں دے زخم کیویں سیندی ہئی، بکھ کیویں ہوندی ہئی، تس کیویں ہوندی ہئی، بکھی تسی زندگی دی چس کیویں ہوندی ہئی۔ سجھا وے سجھا، سوہݨا سچا سجھا، سچی سچی ڳالھ کر، سچا سچا حال ݙے۔ دوستو، اے ہئی استاد جمشید ناشاد سئیں انہاں دی ہک انتہائی خوبصورت تے مٹھی جئی غزل کہ سجھا وے سجھا، سوہݨا سچا سجھا۔ حاجی جاوید عباس پروگرام وچ لنگھ ڳئے، علی سنگر، سگر، ساگر یا سگر، پتہ نہیں سئیں۔ وعلیکم السلام بھائی جان۔ بلوچ درزی، بسم اللہ۔ شیخ وقاص صاحب پروگرام وچ لنگھ ڳئے۔ محمد زید، السلام علیکم۔ وعلیکم السلام بھرا جی۔ جیڑھے جیڑھے سنگتی جتھوں جتھوں پروگرام کوں ݙیہدے پئے ہن، ہک دفعہ اپݨی وال تے مارو شیئر۔ تے میں اڄ گھتݨیاں ہن ݙو بجھارتاں۔ بجھارتاں کمال دیاں ہوندیاں ہن میݙیاں۔ میں اپݨی ماء ٻولی کوں زندہ کرݨ سانگے اے گھتینداں بجھارتاں۔ آکھو تاں پہلے گھتاں چا میں بجھارتاں۔ موئے کوں لڳا داݨا تے جیندا پیا کھسے۔ موئے کوں لڳا لدھا داݨا، جیندا پیا کھسے، موئے کوں جو کاوڑ لڳی، جیندے کوں چا دسے۔ اے سی ساݙی اڄ دی پہلی بجھارت۔ ولا سݨ گھنو کہ موئے کوں لدھا داݨا، جیندا پیا کھسے، موئے کوں جو کاوڑ لڳی، جیندے کوں چا دسے۔ اے سی ساݙی اڄ دی پہلی بجھارت۔ محمد حسنین چھینا، حسین ظفر صاحب، بسم اللہ، پروگرام وچ لنگھ آئے وے۔ تاں اڳوں ہے سئیں، پیلی ہے پلک، پیلی ماری ہے چمک، پیلی اوئے اوئے، اوئے اوئے۔ اے ہے سئیں ساݙی اڄ دی ݙوجھی بجھارت۔ پیلی ہے پلک، پیلی ماری ہے چمک، پیلی اوئے اوئے، اوئے اوئے۔ اگر کہیں کوں بچپن یاد آ ڳیا ہووے تاں او کمنٹس دے وچ ضرور آکھسی کہ اے اساں لازمی طور دے اتے اپݨے سسٹم وچ شامل رکھدے ہاسے سئیں۔ ملک غفور چھینا، ماشاءاللہ، بسم اللہ، پروگرام وچ لنگھ آئے وے، اساں دل دیاں اتھاہ نال خوش آمدید آہدے ہیں۔ ہندی دے وچ انڈیا توں ساݙا دوست، اوندا ناں نہیں پڑھیا ویندا۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ بھرا جی، اپݨا ناں انگلش وچ لکھو تاکہ اساں تہاکوں تہاݙے ناں تے تہاݙے علاقے نال پکاروں۔ ملک فیاض آہدے پئے سئیں، چاچو فیاض لیہ فارمیسی سئیں، بسم اللہ۔ جیوو پئے، وسو پئے شالا، تے شالا کجھ نہ تھئے۔ ٻجھارتاں گھتی ٻیٹھاں ݙو۔ پہلی ٻجھارت ہے کہ موئے کوں لبھا داݨا، جیندا پیا کھسے، موئے کوں جو کاوڑ لڳی، جیندے کوں چا دسے۔ اے سی ساݙی آلی ٻجھارت۔ ݙوجھی ٻجھارت ہے کہ پیلی ہے پلک، پیری ماری ہے چمک، پیلی اوئے اوئے، اوئے اوئے۔ رمضان مبارک the message کیتا سی انڈیا توں کہیں دوست نے، اوندا ناں ہندی چ لکھا ہوئے، اساں نہیں پڑھ سڳدے۔ حسین ظفر آہدے سئیں، گڈ ماموں جی، جیوو پئے، وسو پئے شالا۔ ہک نکی جیہی ڳالھ سݨواواں، پلے ٻدھݨ والی ڳالھ ہے۔ ہک مولوی صاحب ہئی، کہیں علاقے دا پیش نماز ہئی، تے اوں اپݨا نویں شلوار قمیض سوائی، تے شلوار جیڑھی ہے نا، او لمبی ہئی۔ ڳالھ پتے دی ہے، ڳالھ گھنݨ دے ݙا دی ہے سئیں۔ اچھا، اوں سئیں بیگم کوں آکھا کہ میݙی شلوار نا 4 انچ چھوٹی کریں، شلوار ٻہوں لمبی ہے۔ اچھا، اوں ولا اپݨی بیٹی کوں آکھا، اوں آکھیا، بیٹا، یاد نال میݙی شلوار 4 انچ چھوٹی کر ݙیویں۔ اوں ایہو کم اپݨی بہو کوں ݙسا کہ بیٹا، جیڑھے ویلے ٹائم ملی تاں فرصت ملݨ آلے، میݙی شلوار کوں 4 انچ چھوٹا کرݨے۔ ساراں کوں ڳالھ وسر ڳئی۔ ملک بیزگار طارق صاحب، ملک حق نواز کھوکھر بھرا، ساراں کوں ڳالھ وسر ڳئی۔ جمعے رات آئی نا تے اوندی ذال کوں یاد آیا کہ بھئی، میݙے گھر آلے تاں ونڄݨے جمعہ پڑھݨ، تاں 5 روپے دا لفافہ ادھارا گھدم۔ میں سئیں ضرور سݨوینا سئیں، میں اے ڳالھ سݨوا گھناں بھرا میݙا ملک فیاض۔ تاں اوں آکھیا کہ کل استاد صاحب ہوݨی ونڄݨے جمعہ پڑھاوݨ، تے میں اوندی شلوار چھوٹی نہیں کیتی۔ اوں 4 انگل ہیٹھوں شلوار کپ کے ولا سیڑھ مار رکھی۔ تھوڑی دیر بعد اوندی دھی کوں یاد آ ڳیا۔ اوں آکھیا، بابے تاں اڄ ونڄݨے جمعہ پڑھاوݨ، تے او کے کریسوں ہݨ، ابے دی شلوار تاں میں ٹھیک نہ کیتی۔ اوں ہی 4 انگل ٻئی شلوار کپ گھدی، وت اوں سیڑھ مار رکھی۔ تے تریجھے نمبر دے اتے اوندی بہو کوں یاد آیا، اوندی نونہہ کوں یاد آیا کہ میکوں چاچے ہوݨی آکھا ہئی کہ میݙی شلوار 4 انگل چھوٹی کر رکھیں۔ اوں ہی مارکا 4 انگل ہیٹھوں کپ گھدی۔ سردار عباس لدھا کی طرف سے سلام قبول کریں سئیں، بسم اللہ، جیوو پئے سئیں، وسو پئے شالا۔ تاں جمعے دی ݙیہاڑ تھئی، مولوی صاحب جیلے شلوار پاوݨ لڳا تاں او شلوار نہ ہئی، ہک کچھا بݨا کھڑا ہئی۔ اگر تاں کوئی دوست طارق بیزگار صاحب کوئی پہنچ ڳئے تاں میں اوکوں سلوٹ پیش کرینا۔ ساݙی پاکستان دی ریاست دے وچ کوئی ایہو جیہا مشغلہ شروع تھیا کھڑا ہے، جیویں ای مولوی صاحب دی شلوار والا حال تھیا ہے۔ جیڑھا آندا ہے نا، ساکوں چھوٹا کریندا ویندا ہے۔ کہیں ویلے جیڑھا وی آندا ہے، او اپݨا کرنٹ خسارہ، ڈیفیسٹ، جیکوں کرنٹ، یعنی اکانومی ڈیفیسٹ آہدن، اوکوں پورݨ کرݨ سانگے نواں آ کرانگی لیندے سر تے ٹیکس۔ او ولا لڳے ویندا، ولا ٻیا آ ویندے، ولا او آ کے نواں ٹیکس لیندے، اپݨے خسارے، ڈیفیسٹ کوں پورا کرݨ سانگے۔ اے پریکٹس کوئی پچھلے کئی سالاں توں چلدی آندی ہے۔ ہݨ تاں اے صورت حال بݨ ڳئی ہے کہ صرف ساہ گھنݨ تے ٹیکس کوئی نہیں۔ یقین کر گھنو کہ ہر شے تے ٹیکس ہے۔ یار، اتنے ٹیکساں دی بھرمار ہے کہ حساب وی کوئی نہیں۔ کہ عوام دا اوہو حال تھی ڳئے جیڑھا مولانا صاحب دی شلوار دا حال تھیا ہئی کہ جیڑھا آئے اوہا 4 انگل کپ کے اتوں سیڑھ مریندا ڳئے۔ سہیل عباس سواگ بھرا، محمد آصف، سیف اللہ صدیق کھوکھر صاحب، بسم اللہ۔ غلطیاں تو بہت کی ہیں زندگی میں، لیکن سزا وہاں ملی جہاں بے قصور تھا ہم۔ بسم اللہ بھرا میݙا۔ مارکا، سب توں جیڑھی افسوس دی ڳالھ ہے، ہر بندہ اکانامکس، اکانومی، ایندی ڳالھ کریسی، معیشت دی ڳالھ کریسی۔ معیشت، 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 معیشت تباہ کر ڳئے، فلاݨا تے فلاݨا تے فلاݨا۔ میں اوندا خسارہ پورا کریندا ٻیٹھاں۔ قبروں پر ٹیکس لگ چکے ہیں سئیں، بالکل ٹھیک آہدے پئے وے سئیں۔ مارکا، ڳالھ بڑے پتے دی جیڑھی میں کریندا ٻیٹھاں، ڳالھ ہن کوڑیاں، لیکن کوئی جذباتی تقریراں نہیں۔ ڳالھ سمجھاوݨ واسطے میں ایں رنگ اچ کریندا ٻیٹھاں۔ آواز تھل ٹی وی سلام پیش کریندا پئے یوٹیوب تے ساکوں، وعلیکم السلام۔ رفیق خان سئیں، لالا وݙی حیاتی ہووی، محمد رفیق مظفر گڑھ توں سئیں، جیوو پئے، وسو پئے شالا تے شالا کجھ نہ تھیوے۔ مارکا، اے ڳالھیں میں کݙہیں نہ کراں ہا۔ یقین کرو کہ جیویں میں تہاکوں ڳالھ سݨوائی ہے نا کہ جیڑھی مائی کوں یاد آئے نا، اوں 4 انچ ستھݨ کپ گھدی مولوی صاحب دی، حتیٰ کہ کچھا بݨ ڳئے۔ ایہو حال ساݙی مخلوق دا تھی ڳئے رفیق خان بھرا، کہ ہݨ انہاں دے منجھ دا ہے، ڳل دا کونی۔ اتنے بیچارے دور تھی ڳئن کہ یار جیڑھا بندہ 700 یا 600 ݙیہاڑی چیندا ہے، یار او کیویں اپݨا ٹکر پورا کرے؟ رفیق خان بھرا، عاشق علی، اے میں قوم دا درد ہے جیڑھا تساں دوستاں دے سانگے پیش کریندا بیٹھاں۔ میݙا اے ٹاپک نہیں، میں ایں ٹاپک تے